دروت ءُ دراہ بات شرپمندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم گڑتی مگنداں۔ شرپمنداں، گوستگیں روچ ءَ ما ملا فاضل ءِ شاعری ءِ تہا کہ ہما گندانکی گوناپ کشی، آئی ءِ باروا گپ ءَ اتیں ءُ ما اے سرحال ءَ جہد کنیں کہ کمے دیما بہ بریں ءُ ملا فاضل ءِ شعری گیشتر کہ استیں درور ءُ مثالاں شمئے دیما بیاریں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ تہ ایشی الما سبسکرائب بکنے، ایشی وتی دوست ءُ سنگتاں۔ ملا فاضل چونکہ سید ہاشمی آئی ءَ شاہ لچہ کار ءِ نام داتگ، یک باز مزن نامیں بلوچی ءِ کسے شاعرے ءُ آئی ءِ شاعری وتی یک جتاہیں رنگ ءُ دابے داریت۔ نوں ایدگہ لبزانکانی پڑا اگہ ما بچاریں، گوشنت کہ گوناپ کشی یا پیکر سازی آ کسے مغرب یا رو ایر نندی لبزانک ءِ داد انت۔ بزاں چمانگو چی انت۔ بلے بیا کہ بلوچی لبزانک ءَ اے چہ کرن ءُ زمانگاں گندگ بیت۔ چہ ملا فاضل، جام ءُ مست ءَ پیسر ہوں گندگ بیت کہ اودا شاعرانی نام ءَ ما نہ زانیں۔ ما نہ زانیں کہ اے شعر کجام شاعر ئیگ ءُ اے شعر کجام وہد ءُ زمانگ ءَ، اے شعر ءَ چچو سال، صد سال انت کہ پر بندگ یا صدو ءِ شعر انت۔ نوں اے شعر ءِ گندانکی گوناپ کشی ءَ کہ استیں دلگوش کہ ادا چون کہ استیں ظاہر کنگ۔ گوشے تامرے چمانی دیما انو انو گوزان، رپتگ شلنگ گوں کردگاں، مثل جنکی لڈگاں۔ رپتگ شلنگ گوں کردگاں، مثل جنکی لڈگاں، من جید باہو ءِ پشتی کتگ، لکڑ میانا پیش کتگ۔ ماں ہاکاڑو ءِ رود ءِ سرا، ماں ہاکاڑو ءِ رود ءِ سرا اپ چابکوں زہرے جتگ۔ ادا گندانکی گوناپ کشی ءَ بچار، اپ چابکوں زہرے جتگ، 77 دوری کتگ، لونساں ہلو ہالو کتگ۔ لونساں ہلو ہالو کتگ۔ نالاں جنکی چاپ جتگ۔ دمبا گروکی شہم کتگ۔ اے شعر ءَ سرجمیں ءَ کسے شما واجہ فقیر شاد ءِ کتاب میراث ءِ تہا ونت کت کنے، تاکدیم 416 یا صدو ءِ کسے شعر۔ بلے تو بچار چچو گوناپ کشی گوں چونیں وڑیا کنگ۔ تو اے شعر ءَ دلگوش کنے کہ مردے چما راہا گوزیت، آستینکی پشکے پر نہ انت، شلوار ءِ پادگ گون نہ انت ءُ دیوانگی کجو کپ انت۔ ہنی کہ استیں گوشگ ءَ شے مرید ءِ باروا۔ چر چون شے مرید ءِ ہما کہ استیں حالت ءَ، آئی ءِ جاور ءَ کہ استیں، چون کہ استیں آئی ءِ گوناپ کشی۔ یا اگاں ما دیمتر ءَ، اے وڑیں شعر سک باز استاں کہ مئے عادی شاعری ءِ تہا ما دیست کت۔ یا اے شعر ہم پیدا شے مرید ءَ کہ استیں ظاہر کنگ ءَ کہ بوجیگے زرا پیداک انت، بوجیگ کرگی ترنزان انت، لاڈانی سرا سران انت۔ لاڈانی سرا سران انت، واگاں ناہدا داران انت۔ او گندگ بیتگ ات چہ دیر ءَ، گندگ بیتگ ات چہ دیر ءَ، ہاچاری ترپیت چو شیر ءَ۔ نشتگ ناہدا چو میر ءَ، نشتگ ناہدا چو میر ءَ۔ اے ہم کہ استیں شعر میراث ءِ تہا شمارا دست بیت۔ تو بچار اے شعر ءِ تہا کہ استیں چطور کہ استیں گوناپ کشی کہ استیں ظاہر۔ ملا فاضل ءِ جند ءِ بارہ ءَ اگاں ما بگوشیں، 1854 ءَ کہ استیں آ بیران بوتگ۔ و مرزا غالب کہ استیں 1869 ءَ، بزاں چہ فاضل ءَ 15 سال ءَ رند۔ دگہ یک شاعرے کہ استیں غالب ءِ ہم عمر بوتگ، گل محمد ناطق مکرانی، آ کہ استیں 1848 ءَ بیران بوتگ۔ و گوشنت کہ گل محمد ناطق مکرانی ءِ سیادی چہ بلوچستان ءَ بوتگ۔ چو بزاں ملا فاضل، غالب و گل محمد ناطق مکرانی ءِ کہ استیں یکیں زمانگ ءَ، اگاں یک حسابے ءَ۔ و فاضل ءِ کمال اش انت کہ چہ وتی دور و زبان ءِ بلوچی شاعراں چہ ابید پیشی در زبانیں شاعراں ہوں کشے پدا نہ بیتگ۔ اگاں ما ملا فاضل ءِ کستیں شاعری ءَ گوں پدا مئے کستیں وشبہتی کہ مئے زبان بلوچی ءَ شایگان انت۔ و اگاں زبان ردا ما گپ بجنیں، زبان ءِ ایدگہ جوانیاں یک کرا بکنیں، آئی ءِ ایدگہ شری ءَ ما یک نیمگے ایر بکنیں و بچاریں، تہ بلوچی ءِ کستیں رسانک، ابلاغ یا کمیونیکیشن چہ اے دگہ کش و کر ءِ زباناں توانا و توانگر تر۔ پہ درور اگاں ما یک کوٹی ءِ تہا نشتگ، ما پہ زدا نشتگاں و ڈن ءِ ندارگا ہوں گندگا، گندگا نیاں ڈن ءِ ندارگا۔ یک گونڈوے چہ ڈن ءَ تچانیں کیت انت و گوں آئی ءِ گالرد ءِ ہمے جملہ ءِ سینٹنس ءِ گوشگ ءَ، ما کہ استیں ہما ساہدارے یا گوں یا چیزے آئی ءَ ویژولائزڈ وڑا کہ استیں دیما چو تامری وڑا کہ استیں مئے دیما ظاہر بی، ما آئی ءَ دیست کت کنیں۔ و ہما چیز یا ساہدار ءِ جنس، عمر و قد و بالاد ءَ زانت کنیں کہ ہمے گونڈو یا مردمے تچان آتک و آئی ءَ مارا حال دات۔ نوں یکے چہ ڈنا کیت، مارا حال داں۔ آ کہ استیں یک گالردے یا جملہ یے مارا گوشیت۔ بالفرض آ گوشیت کہ او ما کہ استیں زانیں کہ چیا گوشگ ءَ۔ و آ ہمے یکیں کہ استیں جملہ آ گوشیت کہ ڈاچی پیداک انت۔ گڑا ما زانت کت کنیں کہ پنچمی سالا بزاں چہ پراپ ءَ پد گڑا آ اشتر کہ استیں ڈاچی یا لیڈوے پیداک انت۔ یا یکے گوشیت کہ کوانٹے پیداک انت، آئی ءِ عمر ءَ قد ءَ بالاد ءَ نہ گوشی، بلے ما گوشیں کہ ما زانت کت کنیں کہ ورنائیں یا شکر ورنائیں کہ استیں اشترے وھدے کہ آئی ءَ کوانٹ کہ استیں۔ نوں یکے گوشی کہ ارے پیداک انت۔ گڑا ما زانت کنیں کہ اشترے کہ استیں چک۔ او ار کہ استیں اشتر کہ چکا کاریت، ہمے چک کہ استیں ار گوشگ۔ کسانیں کہ استیں ارا مالدار کہ استیں ار ہم گوشگ۔ یکے گوشی کہ جڑے پیداک۔ نوں ما زانت کت کنیں کہ ارا کہ سال توام بیت، بزاں پہ درک و دور ءَ بکپیت، کہ استیں ہا کہ استیں جڑ گوشگ بیت۔ و ما زانت کت کنیں کہ اشترے عمر و قد و بالاد اش انت۔ بچار، اے یکیں جاگہ ءِ نندگ ءَ گوں ہما ندارگ کہ استیں ویژولائزڈ بیت و ہما کہ استیں ساہدار ءِ عمر، جنس آ کہ استیں ظاہر بی۔ گوشی لوکے کہ استیں پیداک۔ نوں لوک چی؟ ہما لیڈا کہ آ بار کش بی، گیشتر پہ بارے کشگا کارمرز بی بی۔ بزاں گرانیں بارا چست کت کہ استیں ہا بکن۔ و ہچ پرواہی مہ۔ نوں ما زانت کت کنیں کہ ڈنا کہ ایشی اے اشترے کہ استیں ذات یا آئی ءِ بارہ کہ استیں گپائیں، گڑا آئی ءِ عمر اش انت۔ بلے ما اگاں کہ استیں وتی ہمساہگیں زبانانی کرا کہ ما آہاں بچاریں، آ چو بلوچی ءَ منی ہیال ءَ، منی زانتے گوشی کہ آ انچو کہ استیں شاہگان کہ استیں نہ انت۔ ما اگاں اردو ءِ درور ءَ بزوریں، اونٹ آ رہا ہے یا اونٹنی آ رہی ہے، بلے آئی ءِ ایدگہ تہرانی، آئی ءِ عمر ءَ ما زانت کت نہ کنیں، یا کہ بکرا آ رہا ہے یا بکری آ رہی ہے، بلے مئے کرا پسے کہ است بازیں ذات، آئی ءِ عمر و قد و بالاد کہ است گیش نہ۔ تو فاضل ءِ شعراں اگاں ما گندانکی گوناپ کشی ءِ نگاہ ءَ چار و تپاس کنیں، تا ہما ندارگ مئے چمانی دیما کیت و اوشتیت۔ ہما ندارگ ءِ کہ استیں موسم، کیفیت، جنس، وہد و پاس، بزاں ہر چیزا کہ استیں آ پدر کنت۔ ہمے چمانی دیما ظاہر۔ نوں دگہ لہتے ما پہ درورا شعرانی نیمگا کایاں۔ ملا فاضل ءِ دگہ شعرے کہ آری گوں نرپیلا مڑائینتگ، آرا نرپیل گوں سینگاں بستگ۔ آرا نرپیل گوں سینگاں بستگ و زہر کنیں دیانا، زہر کنیں آنا تیگ وتی شانتگ، بہت و اقبالی ہر دو کم بیتگ۔ تیگی چہ برچاں کہ بنا پرشتگ و دستی ماں شاہ ءِ گردنا شیپتگ۔ تو بچار چچو کہ استے ہما ندارگا پیش کنگا۔ و زہر کنیں شاہی دست وت گپتگ۔ زہر کنیں شاہی دست وت گپتگ۔ نوں اے ہم کہ استے شاہ لچہ کار تا اے شعر شمارا سرجما دست کپی۔ اے بچار چو جوانیں کہ استے گوناپ کشی درورے کہ دہلی ءِ اے جنگ ءِ شعرا جنگ ءِ میدان ءَ کہ استیں ملا فاضل گوں گندانکی گوناپ کشی ءَ کہ استیں چون کنگ ءَ انت۔ پورا وانوک ہما دمان ءَ ہما ساعت ءَ گون۔ میران ءِ اپسے کہ آئی اپس، آئی ءِ کہ استیں نام کہ استیں آر۔ و ظاہر انت گوں نرپیل ءَ مڑتگ و دوئیں فریقانی کہ استیں زور و طاقت ہوں ایشی تہا کہ استیں سہرا انت۔ و آر کہ استیں اپسا دئیگ بوتا، ہمے وڑا کہ استیں رفتار ہوں ہمے وڑا۔ یا کہ دگہ یک شعرے کہ استیں تہا وتی آ کہ استیں دوست ءِ پچ و پوشاک، سہت و زیور، قد و بالاد، و آئی ءِ جان ءِ بند بند ءَ کہ استیں چون گیشینگ ءَ۔ اے کمال ملا فاضل ءِ کہ استیں شاعری اے۔ او ملا فاضل ءِ شعری زیبائی ءَ چہ یکے ہمے گندانکی کہ استیں گوناپ کشی۔ چی گوشیت ملا فاضل؟ گورمن بیا خاصیں محرمے تکرار، زیریت گلاباں من قدہی یکتار، مسکل جنت و پہک کنت گلزار، بینی کبگ و کاگدیں منقار، پر رخش مالیت رشتگانی تار۔ اشتا استعارہ باز ہم شعر تہا۔ و سنبلش نندنت و کننت تیمار، و دردہان سیم و بابلی چابار۔ ادا نوں گوناپ کشی ءَ دلگوش کن کہ لکڑی میان و کابلی کڑیار، من گورا شار و من سرا سیمکار، راہ مجنون و سوسنیں گیوار، گردنی کونجی شدر و زیب و نار، بارگیں بورے سنج بیت شیشار، و چو منیں مستان کتگ۔ ما دیست کہ اے شعر ءِ تہا کہ استیں فاضل ءِ دوستداریں مردمے کہ استیں روگا ایں، جنی آدمی، چون آئی ءِ کہ استیں گوناپ کشی۔ دوست ءِ دیم ءِ روژنائی، پونز، کاگدیں لنٹ، وشبوئی، چو لکڑا کہ استیں سرین ءِ بارگی، دست ءِ کڑیار و گب، درچکیں بالاد، پاد ءِ پادینگ و سمبہگ ءَ پد آئی ءِ بالاد و دروشم فاضل ءَ کہ استیں پورا چو عکسکار یا یک کاگدے ءِ سرا پینٹ کتگ۔ او مئے دیما ظاہر۔ تربت یونیورسٹی ءِ یک استادے صادق صبا کہ استیں لبزانک ءِ جوانیں نامے، آ کہ استیں گوشیت کہ بلوچی نیم آدی شاعری ءِ زیبائیں ساچشتانی ڈولداری گوں گوناپ کشی ءِ ازم ءَ۔ چاکر و گوہرام ءِ داستان، شے مرید و ہانی ءِ داستان، شہداد و مہناز ءِ داستان، بالاچ و دودا ءِ داستان، کیا و سدو ءِ داستان، امل ءِ جیئند ءِ داستان، و اے سرجمیں داستاناں شاعری ءِ اے مزنیں ازم ہوار انت۔ گوناپ کشی ءِ دروشم ہمک داستان ءِ شعرانی کہ استیں براہ و جلب۔ اے گوشگ انت صادق صبا ءِ، ملا فاضل ءِ یا عہدی شاعری ءِ گوناپ کشی ءِ۔ شربندہ مرچیگیں ہمینچو، آؤکیں مراگش ءَ وتی ہسٹری میکر بلوچی۔